پاکستان پیپلز پارٹی ءِ رہشون ءُ صوبائی پارلیمانی سیکرٹری توانائی میر اصغر رند ءِ نیمگ ءَ ادا تربت ءَ سرکٹ ہاؤس ءَ یک مراگشے ٹہینگ بوتگ۔ اے مراگش ءِ تہا بلوچستان حکومت ءِ نیمگ ءَ ءُ پاک چائنہ ءِ پروجیکٹ ءِ تحت ءَ پورے بلوچستان ءَ کہ 15,000 سولر سسٹم بہر کنگ بوگ ءَ اِنت اولی فیز ءَ، تو اے ردا تربت ءَ اولی فیز ءَ 1000 سولر سسٹم بہر کنگ ءِ اے مراگش اِنت۔ تو ادا صوبائی وزیر پارلیمانی سیکرٹری توانائی میر اصغر رند ادا سولر سسٹم بہر کت ءُ ضلع انتظامیہ نیمگ ءَ چہ اسسٹنٹ کمشنر مم جان بلوچ آ ہم ساڑی ات، آئی ہم سولر سسٹم بہر کت۔ تو اے ردا ما میر اصغر رند ءَ را ما جست کنیں کہ اے سولر سسٹم کہ پاک چائنہ ءِ تحت ءَ چہ مہلوک ءَ را دیگ بوگ ءَ اِنت، آیانی آسراتی ءِ واستہ، بلے بلوچستان سرکار اے ردا چی کنگ ءَ اِنت؟ درستاں چہ پیسر شمئے وش ٹی وی باز منت ءَ گراں۔ ما مدام کہ کائیں شما ادا ساڑی ایں۔ علاقہ ءِ معاملات ءُ جست ءُ پرس ءُ حال ءُ احوال بغیر گوشگ ءَ کائے۔ جہاں تک تئی جست ءِ پسو اِنت کہ اے پروجیکٹ ءِ حوالہ ءَ چہ مئے مرچی پروگرام بوتگ۔ اے پروجیکٹ چائنا ءِ ہما سی پیک ءِ حوالہ ءَ یک پروجیکٹے کہ آیاں تقریباً 2 سال ءَ چہ پیسر 15,000 سولر داتگ حکومت بلوچستان ءَ۔ اے حب چوکی ءَ ایر بیتگ ءُ سی پیک ءِ حوالہ ءَ۔ بلے اے ہما وقت ءِ انتظامیہ ءِ نابودی وجہ ءَ ڈسٹریبیوٹ ءُ تقسیم نہ بیتگ۔ آ ٹائم ءَ اشی ہما تقسیم ءِ وڑ پیم کمو دگہ وڑ اتاں کہ پوریں بلوچستان ءِ ڈسٹرکٹاں برابری بنیات ءَ یا ہما مردم بے نظیر انکم سپورٹ ءَ رجسٹر ہما دیگ بنت۔ ما مزاحمت کت کہ یکے ڈسٹرکٹ برابری بنیات ءَ ناانصافی، تربت ءِ آبادی 12، 13 لاکھ ایں، آواران ءِ 2 لکھ ایں، اے ناانصافی۔ ادا اوں 200 سولر سیٹ رسی ادا اوں۔ دومی پدا بے نظیر انکم سپورٹ ہما مردم فائدہ چست کنگ کہ اش سٹی انت توکا ءُ نادرا تعلق دارن رسی۔ تو وزیر اعلیٰ مارا حکم داتگ ات یا اجازت داتگ ات، وتی ڈول ءَ شما شاں تنگ کن۔ تو ہما ٹائم ءَ ما کوشش کت تو شنی ما لہتے چیز چینج کت۔ یکے ما آبادی بنیاد ءَ ایر کتا، دومی اپ گریڈ علاقہ ہمودا کہ بجلی نیست یا نبیگ ءِ برابر۔ ویسے کوئی دل چائنا ءِ سر کنگ ءَ انت، بلوچستان ءِ خاص کر گرمی ءِ دار ءَ تو چہ وارث تو حکومت بلوچستان ءِ نیمگ ءَ پہ چے وڑیں پروجیکٹ دیما نئیت؟ اے ردا شما وزیر اعلیٰ ءَ کنونس کنے کہ اے بجٹ ءَ چہ سولر سسٹم آرام شروع بہ کنت؟ جی بالکل، تئی گپ برابر ایں۔ حکومت بلوچستان ءِ مجموعی حوالہ نہ، بلے صوبائی ہما کہ نمائندہ بیتگ انت یا ایم پی اے، آیاں وتی گیشتر پی ایس ڈی پی یا پبلک سیکٹر ڈیولپمنٹ فنڈ کہ ہستیں یا ایم پی اے فاؤنڈیشن، تو آ حوالہ منی جند ءَ وتی علاقہ ءِ توکا ناصر آباد ءَ بگر داں گومازی ءَ و تقریباً 1000 تا 1500 قریب ءَ تقسیم کتا یو سی وائز۔ و چدو رند کہ مئے اے پروجیکٹ پیداک ءَ ما کم انگا اپگریڈ کتا۔ انگی کہ استاں اے سنگل فیز ءَ تو شانی یک پلیٹ ءَ، اے پی ایس ڈی پی ءَ ما پروجیکٹ داتا نوکیں آنی چار چار پلیٹ ءَ۔ تو آیاں ما وتی ہما چونکہ ایم پی اے فنڈ یا پی ایس ڈی پی ءَ وتی حق ءَ چونکہ بجلی ءِ ہما کمی ءَ ما کوشش کنیں کہ پورا بکن۔ اچھا سر، اچھا شمئے ہمے حلقہ ایں، تمپ مند ایں شمئے علاقہ، اکثر شمئے جندے وھد وھد سرا بیان کہ کانت کہ مئے پسماندگیں علاقہ ایں، ملکان بھی ما پسماندگیں آسراتی نشتے۔ مطلب، اے علاقہ مردمانی زندگی کدی بدل بی، علاقہ کدی ترقی کن، مردمانی زندگی تو کدی وشی کیت۔ اے ردا شما چونیں پروجیکٹ گوستگیں پی ایس ڈی پی دیما آورتا و انو شما دیما آورتا؟ اے بالکل شریں سوالے۔ چہ علاقہ ءِ معاملات ءُ مسائل انچو بازاں، ما موشاں ما درستاں حل کناں، اے ناممکن ایں۔ البتہ منی کوشش ہستیں۔ من 2002 داں 2012 ءَ بیتگاں، منی علاقہ توکا بازیں پروجیکٹ بیتگاں۔ روڈ سیکٹر ءَ، بجلی حوالہ، مثال گپ ءَ من کہ 2002 اتکگاں، تحصیل تمپ ءَ یا مند آ ٹائم منی حوالہ بیتا، نگور بیتا، سردشت بیتا، چیزے ولیجاں بجلی بیتا، بلے ما وتی 10 سالانی دورا 50 یا 70% تمپ ءَ 100% بجلی کمپلیٹ کتا، مند ءَ 100% بیتا، پدا نگور بلٹ ءَ و دشت ءَ 50 یا 40% بیتا۔ چدو رند منی پدا وتی لہتے کوشش ہستاں، منی کہ اسٹارٹ بوتگاں بجلی حوالہ، ناصر آباد، لوتز، گیبن، کلاتو، گومازی کہ بجلی حوالہ تقریباً ما اودا کمبا، ایچ ٹی ایل ٹی کمبا دیگا آیاں و ٹرانسفارمر دیگا۔ چائنا ءِ نیمگا چی بلوچستان ءِ تہا 15,000 سولر سسٹم بہر کنگ بوگا ایں یا تربت ءَ 1000 سولر سسٹم بہر کنگ بوگا ایں۔ بلے سوال ایش انت کہ چائنا وتی کہ بلوچستان ءِ مھلوک ءَ را، کیچ ءِ مھلوک ءَ را سولر سسٹم دنت ایں، گڑا بلوچستان سرکار کجا ایں؟ آ چی کنگا ایں؟ اے کیچ ءِ ترندیں گرمی ءَ کہ ادا شپ روچ لین ءِ باربوج بوگا ایں، مردماناں سولر سسٹم ءِ ضرورت ایں۔ انوں ہم بجٹ پیش کنگ بوگا ایں، بجٹ ءِ توکا سولر سسٹم ایر کنگ بوتا یا کہ نہ؟ عکس کش ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔